أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أسأل الله أن يجعل بينكم وبين الذين آتيتم منهم مودة، والله قدير والله غفور رحيم. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم، إن الله يحب المقسطين. إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين وأخرجوكم من دياركم وظاهروا على إخراجكم أن تولوهم، ومن يتولهم فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن، الله أعلم بإيمانهن، فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار، لا هن حل لهم ولا هم يحلون لهن، وآتوهم ما أنفقوا، ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهن، ولا تمسكوا بعصم الكوافر، وسألوا ما أنفقتم وليسألوا ما أنفقوا، ذلكم حكم الله يحكم بينكم والله عليم حكيم. صدق الله. سورہ ممتحنہ جے منڈ میں بیان ہو تو مشرکن کافرن سا تہاں دوستی وار ہتھ نہ ودھایو. وہ مشرک ہیں کافر بن قسمن جا ہیں. اکڑا ہیں جے سجی زندگی دین اسلام جے خلاف، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے خلاف لڑیا، سخت دشمنی دیکھا رہے ہوں، چپے چپے تے انہوں نے پانجو حسد پورو کہو، مسلمانوں کے رہنو نہ پیادین، مدینہ مکہ مکرمہ ماں لڑائن جی کوشش میں آ، خود حضور جن جے لابیا ہے. اذ یمکر بک الذین کفروا لیثبتوک و یخرجوک و یقتلوک او کما قال. اے نبی اکرم صلی اللہ علیہ وسلم، مکے جے مشرکن جب پروگرام ہو تو تواں کے لڑائن، مکو چھڑائن یا شہید کرے رکھن یا قیدی کرے چھڑن، تو کئی بھی صورت میں برداشت کرنے والا کون ہا. بیا وری اڑا مشرک بھی ہویا مکے میں جے مسلمانن سا ویر نہ رکھندا، دشمنی نہ رکھندا، انیا بھی کہ تے سجنا پب رکھندا. یا ابو طالب جو مثال ہے، ابو طالب کھنی مشرک ہوئی ہو پر حضور جن سا ان کے محبت ہی، مسلمانن سا ان کے رواداری ہی. بیا کھوڑ اڑا جو تے سبھی کہیں بھی قوم میں دشمن نہ تھا چن، ائی بھی کہیں بھی قوم میں سبھی سجن نہ تھا چن. اور ہترو ضرور ہے تے دشمن اکڑو ہو جے تب گھڑو سمجھ جے، دوست گھنا ہو جن تب تھوڑا سمجھ جے. شیخ سعدی رحمت اللہ علیہ جو قول ہے، سجو سجن جو گوٹھو جے پر جے اکڑو دشمن آتا بھی ہو گھنو سمجھے، ائی سجو دشمن جو جے پر جے اکڑو سجن آ ہکڑو دشمن آ تو وہ گھڑو سمجھو، اج سجن ہکڑو گھنا ہے تب ان کے تھوڑو سمجھو. رب تو فرمائے اسأل اللہ ان یجعل بینکم وبین الذین آتیتم منہم مودۃ. حاتب بن ابی بلتا مکے جے قریش دا خط لکھیو ہو تم حضور رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن تواں تے وڈو لشکر تیار کرے حملے لا نکتا ہیں، حالانکہ نے فتح مکے والے دور میں حضور جن سا 10,000 کھن تقریبا صحابی سگورا گڈ ہوا حجۃ الوداع میں، انیا بھی ودیق. اسأل اللہ ان یجعل بینکم وبین الذین آتیتم منہم مودۃ. بیا وری اڑا ہیں جے کے دشمنی تھا کن پکی، اور کو وقت ایندو جو یہ وری تواجا سجن تھی پوندا. یہ فتح مکے کھا پو جے کے پکا مشرک ہا سب تقریبا مسلمان تھیندا ویا،
ابو سفيان اكرمو ابو جهل جو پٹ يا اڑا بیا هميشہ دين اسلام جي دشمني ۾ رهيا پر مکے جي فتح ٿيڻ کان پو اوے بھی جھکی پیا جي مسلمان ٿيا ابو سفيان ته پنهنجي گھر واري سميت هندو سميت جي مسلمان ٿيو بیا بھی کوڑ اڑا مشرک وري حضور جن 10 12 جي لاءِ قتل جي سزا مقرر ڪئي انهن کي قتل ڪيو وڃي جتي به ڏس جي پر پو حضور جن رحمت للعالمين جيڪو آن مڃي حضور جن وٽ پيش پيو پوي ته پاڻ ڇڏي پيارن معاف ڪري پيا ڇڏن هتي رب فرمايو توهان دشمن هنن سان دوستي نه رکو مڪي جي مشرڪن سان سڀئي هڪ جڙا ڪونن ڪيترا دشمن آهن سخت اندر جا دشمن اس اللہ يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة اجو جان ٿيو جو اي دشمن توهان جا سجن ٿي پوندا مسلمان ٿيندا ۽ مسلمان ٿيڻ کان پو هنن هر شيء دين اسلام تا قربان ڪئي پنهنجي جانيو فدا ڪيون شهيد ٿي پيا ڪيترا رب جي هٿ ۾ دليون آهن آهي اعمال بالخواتيم عمل آهن پڇاڙيءَ تائين جيئن حضور جن فرمايو ڪيترا ماڻهو ڄمن مسلمانن جي گھرن ۾ جين مسلمان ٿي پر موت وري كفر تي ٿي وڃن ڪيترا ڄمن كافر ٿي جين كافر ٿي پر موت وري اسلام تي ٿي وڃن مكي جي مشرقن جي زندگي واقعي شرڪ ۾ گزري پر فتح مكي کان پوءِ ڪيترا هنن جا سڀ ڇڏي شرڪ كفر بت خانہ ڀڃي ڊاهي حضور جن جي خدمت ۾ پهچي پكا مسلمان ٿيا ۽ جانيون قربان ڪرڻ وارا بنجي پيا عاديتم منهم مودة جيڪي اڄ توهان جا دشمن آهن سڀاڻي توهان جا سجن ٿي پوندا مسلمان ٿيندا رب هنن جي دلن کي ورائيندو ته دين اسلام ۾ ڪهڙي دير آهي والله قدير والله غفور رحيم ان حڪم تي الله قادر آهي تاں کي سمجھ ۾ اچي نه اچي الله قادر آهي انن کي دلن کي لاڙي رکي وري اچ مسلمان ڪري والله غفور رحيم ۽ الله تعالیٰ بخشيندڙ آهي رحم ڪندڙ آهي انن جي خطا ان کي معاف ڪري جيڪڏهن توبہ تو ڪري پوءِ ته شرك كفر به معاف ٿين آن مڃي چڪو ته هاڻي ان جي لاءِ ڪهڙو حساب آهي فرمائي ٿو لا ينهاكم الله عن الذين لم يقاتلكم في الدين ٻيا اهڙا قريشي مشرق آهن جيڪي توهان سان لڙيا كونن ڪڏهن بہ سڄي عمر توهان سان دشمني نہ كيون رہن مكي ۾ تھا آهن مشرق بت پرست آهن پر توهان سان انن جي دشمني كانه كا ٹھيڪ آهي هر کو پنهنجي مذہب سان رب فرمائي ٿو لا ينهاكم الله الله انن کان توهان کي روڪي كون ٿو انن سان بھلي توهان جي سنگت هجي تعلق هجي جيئن هتي آهي هتي جا غير مسلم زمين زمين معنيٰ ملڪ جي ڍل ٽيڪس ڏين ٿا هاڻي اهي اسان جا حفاظت ۾ آهن असांखे उन्हनि जो पैसो हराम खाइण बि ॾोहो आहे त नाहक उन्हनि खे मारण बि ॾोहो आहे तकलीफ़ ॾियण बि ॾोहो आहे जे पाड़े में ग़ैर मुस्लिम आहे त असांजे मथां हक़ु आहे त उन जा असां सजणाप कयूं ख़ैरख़ाही कयूं उन में बदनज़री न कयूं असां उनजे घर में भली उहो ग़ैर मुस्लिम आहे पर असांजो त पाड़ेसरी आहे न जार दिल कुरबा व जार जुनब व साहिब बिल जंब फरमायो त पाड़े परे वारो पाड़ेसरी आहे न त उन सां बि परे वारो माना ग़ैर मुस्लिम आहे हिते ग़ैर मुस्लिम को मिसकिन थी पियो त हुनखे ख़ैरु ख़ैरात ॾेई सघिबो ज़कात न ॾिबी ख़ैरु ख़ैरात ॾेई सघिबो आहे हुनखे रब फरमाए थो ला यनहाकुम अल्लाह अन अल्लज़ीन लम युक़ातिलूकुम जिन खां जिन तव्हां सां लड़ाई न कई आहे उन्हनि खां रब तव्हांखे रोके कोन थो वलम युख़रिजूकुम मिन दियारिकुम उन्हनि तव्हांखे मके तो लॾण खे बि मजबूर न कयो उन्हनि तव्हांखे मके मां बि न कढियो लॾण ते ज़िदी जेके मुशरक आहे उन्हनि जी कोशिशि हिते मूर्गो लॾे हलिया वञनि मदो मको छॾे वञनि तॾहिं हुज़ूर जन बि लॾे आया त साहब किराम बि हिजरत कई लम युखरे जो कुम के अहिड़ा आहिनि जेके तव्हां सां दोस्ती रखनि था तव्हांखे चङो सम्झनि था भलाई था सम्झनि दुश्मनी नथा कनि उन्हनि जे तालुक़ खां रब तव्हांखे रोके कोन थो फरमाए थो अंत बरूहम व तुख सि तू गिले उन्हनि सां नेकी करे सघो था हक़ इंसाफ़ सां हली सघो था पाड़े वारनि जा हक़ आहिनि पोइ ग़ैर मुस्लिम आहे त उनजो बि हक़ु आहे बुख मरंदो त उनजो असां तावन कंदासीं गभो उनखे बि खाराईंदासीं उन में बि अजर आहे सवाबु आहे इन अला जो हिबुल मुक़सितीन रब फरमाए त इंसाफ़ वारनि खे रब प्यारु थो करे चाहे थो
تو ایکڑو انصاف ایکڑی انسانی برادری بھی ہے مذہبی برادری مذہبی برادری مومن مومن جو بھاو انما المؤمنون اخوة مومن پان میں بھائر یہ انسانی برادری ہے کلکم ابن آدم سبھی تو آدم علیہ السلام جو اولاد آیو ابوکم آدم امکم حوا تواں جو ابو سبنی جو آدم علیہ السلام پی تواں جو بی بی ماں تواں جی بی بی حوا ہے تو یہ وری رشتو اے برادری انسانی برادری رب فرمائے تو ول واخرجوکم من دیارکم جن تواں سان لڑائی کئی انما ينهاكم الله عن الذين قاتلوكم رب تواں کے انن سان رابطے تعلق سنگت کا روکے تو جن تواں کے روکیو منا قتل کیو لڑائی کیا تواں سان دشمنی کی تن واخرجوكم من ديارهم ائی تواں کے تواں جن گھرن ما انن لڑن تے مجبور کیو جو تواں لڑی آیو وظاهروا على اخراجكم انن بین سان مدد کی مسلمانن نے کڈو اتوں لڑائی چھڈیو اڑا جے ضدی مشرک ہیں انہن سان تا جو کوتا نہ ہوجن کھپے انہن سان خیر خائب کا کانے کا دشمن دا دشمنی یا انت ولوہم ومن يتولهم فاولئک الظالمون رب تو فرمائے اڑا نہ دشمن سان کافرن سان جے کہ تواں جا دشمنن اندر میں باہر میں انہن سان تواں جو تعلق دوستی وارو ہوجن ہی نہ کھپے رب تو فرمائے اخراجکم جن تواں کے کڈھرایو انت ولوم تو انہن سان یاری نہ رکھ جو تعلق انہن سان دوستی جو نہ ہوجے فاولائکم الظالمون جو انیا بھی نمڑندو انہن سان سنگت ساتھ رکھندو تو وہ ظالما یا ایھا الذین آمنو اذا جاءکم المؤمنات ان آیت کھاں پو اللہ تعالی مومن عورتن جو حکم بیان فرمایو او چھا ہے صلح حدیبیہ میں 8 ہجری میں تھو صلح حدیبیہ اتے معاہدہ تھو 10 سال مشرکن سے لڑائی نہ تھی دی بیو ان عرصے میں جے کریں کو مشرک مسلمان تھی مکے مدینے پہنچندو تو مسلمان موٹائے دیندا مشرکن کے ایں جے کریں کو مکے میں جا مسلم مدینے میں مسلمان تھی مشرکن دے ویندو تو مشرکن نہ موٹائیندا ایڑو دکھیو معاملو پر حضور جن اگنے وعدو کرے چکا ہے تو جے مطالبہ مکے وارن کیا سے ماج منی دس جو موسا معاہدہ تھا کن پیا آن منی تن ٹھیک ہے ہانی چھا تھیو جو جڑے معاہدہ تھی چکو تڑے ابو بصیر صحابی حضور جن جو وہ مسلمان تھی چکو ہو پی انہیں جو پکو مشرک ہو معاہدے لکھن وارن میں گڈ ہو وہ ابو بصیر زنجیر میں بدھل ہو وہ زنجیر چھنائے اوہ جی پہتو حضور جنٹ حدیبیہ میں سے ماں مسلمان آیا مکھے وڑندا ہے تو مکھے پہتے نہ موٹایا حضور جو سا معاہدہ کرے چکا ہے تن جے کرے تو کہ موٹی وجنو پندو سبنی صاحب کے دکھی پئی گال لگے تے چوتھو موٹایا وجے پر حضور جن وعدہ کرے چکا ہے تن جے کر ان کے موٹانو پوی پیو باقی مسئلہ ہلیو تے جے مومن عورت ہو جے تپو انہے جے لایو رب سائیں حکم فرمائے تے جے مومن عورت مسلمان تھی تا وٹ جی پہنچے تو پو اوہا موٹن دکان تو عورت کمزور ہے وہ برداشت کرے نہ سکندی اوہا تہاں وٹ رہے انہیں جو موٹان جائز کو نہیں یہ مسئلہ ایندڑ آیتن میں اللہ تعالیٰ بیان فرمائے ہوا آخر دعوانا ان اللہ رب العالمین ربنا لا قلوبنا بعد صلی اللہ